السلام علیکم، آر ایف آئی ڈیجیٹل ٹی وی ءَ من بینش بخش مروچی 1 جنوری دوشنبے روچے حالاں گوں ساڑیاں۔ دلگوش کنے سرحالاں۔ افغانستان ءَ یک برے پدا جنگ و چوپ ءِ کوشست، پاک فوج ءِ پسوئی کارروائی ءَ سئے ناشرکار جنگ۔ بلوچستان ءَ ناشرکارانی ہلاف آپریشن ءَ پنچ ناشرکار جنگ بوتگ، یک ورناہی شہید۔ پاکستان میری ٹائم سیکیورٹی زرے ہیلکاری باراکوڈا باندا چہ بندات۔ سہیں روچی ہاسیں ہیلکاری ءَ دوست ملکانی جہگیر، مبصر و زری سروک بہر زورنت۔ نان فائلرز ءِ ہلاف کارروائی بندات بوگ ءِ گمان، موبائل سمز بند کنگ ءَ پد یوٹیلیٹی کنکشن ءَ معطل کنگ بنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ سال ءِ اولی روچ ءَ ریکارڈ تیزی، 100 انڈیکس 66,000 ءَ گوستگ۔ ایف بی آر ءَ گوستگیں 6 ماہ ءَ ہدف ءَ گیش ریونیو جم کتگ۔ روژنائیں باندات ءِ وداریگ، فوج ءُ مہلوک ہواری ءَ پت ءُ پیروکی واہش ءَ پیلو کنت۔ نوکیں سال ءَ آرمی چیف ءِ کلوہ۔ سرجمیں دنیا ءَ نوکیں سال ءِ مراگش ءِ بندات نیوزی لینڈ ءُ آسٹریلیا ءَ چہ بوتگ۔ تہل ءُ شیرکنیں یات ءَ 2023 روچ بکتگ۔ غزہ ءَ اسرائیل ءِ بمبگواری ءَ چہ مسجد اقصی ءِ پیسرگیں امام ءَ ہوار 60 مردم شہید، بازینے ٹپی۔ یوکرین ءِ سیمسری شہر ءَ ہرش، 114 مردم بیران، 100 ءَ گیش ٹپی۔ ڈینش گراب ءَ حوثیانی ہرش، کمک ءَ اتکگیں امریکی ہیلی کاپٹر ءَ ہم تیرگواری۔ امریکی پسئی کارروائی ءَ 10 حوثی شہید، دو ٹپی، سئے بوجیگ ہم بکتگ۔ امریکہ ءَ زوت پسو دیگ بیت، حوثی ربالکار ءِ بیہار۔ نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ افغانستان ءَ جنگ ءُ چوپ ءِ جہد ءُ کوشست، پاک فوج ءِ پسئی کارروائی ءَ چہ سئے ناشرکار جنگ بوتگ، وہدے کہ وزیرستان ءَ ناشرکارانی تیرگواری ءَ چہ پاک فوج ءِ ورناہی شہید بوتگ۔ باجوڑ ءِ سیمسری دمگ بٹوار ءَ افغان سیمسراں ناشرکاراں پاک فوج ءِ سرا تیرگواری کتگ، چرشی ءِ پسو دیگ بوتگ۔ دو نیمگی تیرگواری ءَ سئے ہرشکار جنگ بوتگ، وہدے کہ پش کپتگیں ناشرکار تچگ ءُ رہگ ءَ سوبمند بوتگاں۔ آواران ءِ دمگ مشکے ءَ ناشرکارانی موجودگی ءِ ہال ءِ رسگ ءَ آپریشن کنگ بوتگ۔ I S P R ءِ ردا زرباری وزیرستان ءِ سیمسری دمگ اسپیم وام ءَ سیمسر ءَ آ دیم ناشرکاراں تیرگواری کتگ۔ پاک فوج ءِ کارروائی ءَ چہ ناشرکاراں مزنیں جانی تاوان رستگ، وہدے کہ دو نیمگی تیرگواری ءَ چہ نائیک عبدالرؤف نترسی ءَ جنگ کنان ءَ شہید بوتگ۔ شہید ءِ سیادی رحیم یار خان ءَ۔ پاکستان میری ٹائم سیکیورٹی ایجنسی ءِ ہاسیں زری مشق باراکوڈا باندا چہ بندات بیت۔ اے ہاسیں زری ہیلکاری ءِ برجم دارگ ہمک 2 سال ءَ پد کنگ بیت۔ پاکستان میری ٹائم سیکیورٹی ایجنسی ءِ نیمگا چہ برجم بوھوکیں باراکوڈا مشق باندا چہ کراچی ءَ بندات کنگ بیت۔ اے 4 جنوری ءَ داں برجم دارگ بیت۔ اے ہیلکاری ءَ تیاب دپ ءُ زرا گراب ءَ تیل ءِ دارگ ءِ وت سری چاگردے جوڑ کنگ ءُ ہیلکاری کنگ بیت۔ وہدے کہ زرا کجام ہم اشتافی جاورے گرودار ءِ واستہ سرچ اینڈ ریسکیو آپریشن ہم ہیلکاری ءِ ہاسیں بہر بنت۔ چیئرمین ایف بی آر ءِ گوشگ اِنت کہ نان فائلرز ءِ فون سم بلاک ءُ لینڈ کنکشن معطل کنگ بنت، وہدے کہ گوستگیں 6 ماہ ءَ ایف بی آر ءَ ہدف ءَ 32 ارب گیش ٹیکس ریونیو جم کتگ۔ فیڈرل بورڈ آف ریونیو امجد زبیر ءَ گوشتگ کہ اے ماہ ءَ نان فائلرز ءِ موبائل سمز ءُ یوٹیلیٹی کنکشن معطل کنگ ءِ رد برجاہ بیت۔ ایف بی آر ءَ نان فائلراں 28 ءُ 29 دسمبر ءَ داں وہد داتگ ات۔ ایف بی آر ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ 81,95,000 ءَ گیش مردم نوٹس دیگ بوتگاں۔ ایشانی پسو نہ دیگ ءِ دروشم ءَ در رجسٹر مزنیں ٹیکس نہ دیوکانی ٹیلی فون کنکشن معطل کنگ بنت۔ دومی مرحلہ ءَ یوٹیلیٹی کنکشن معطل کنگ بیت۔ وہدے کہ ایف بی آر واکدار ءِ گوشگ اِنت کہ گوستگیں 6 ماہ ءَ ٹیکس گرگ ءِ ہدف 32 ارب ءَ گیش بوتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءِ گوشگ اِنت کہ فوج ءُ مہلوک یک ءَ، پاکستانی جذبگ ءَ کس پروش دات نہ کنت۔ نوکیں سال جیڑہانی کمی ءِ سال بیت۔ I S P R ءِ ردا آرمی چیف ءَ نوکیں سال ءِ موہ ءَ کلوہ ءَ گوشتگ کہ ماتی وطن ءِ ہزمت ءُ پہریزگ مئے ہدف اِنت۔ عظیمیں راج پت ءُ پیروکی واہشانی ردا پاد کاینت۔ ما سرخرو بئیں۔ آؤکیں پدریچ ءِ روژنائیں باندات مئے وداریگ اِنت۔ پاک فوج دستیابی گواجن ءَ کار گران اَنت۔ دیمروی ءُ سلامتی ءَ ہچ وڑیں چک ءُ پد نہ بیت۔ مہلوک ءَ گوں در متزلزل بندوکی ءَ پہاری۔ سرجمیں دنیا ءَ 2024 ءِ وش اتک ءَ رنگ پہ رنگیں مراگش برجم دارگ بوتگ۔ آزمان رنگ ءُ نور ءَ چہ روژنا بوتگ۔ سرجمیں ملک ءَ 2023 ءِ روچ بک اتگ۔ نوکیں سال ءِ مراگش ءِ بندات نیوزی لینڈ ءُ پدا آسٹریلیا ءَ چہ بوتگ۔ سرجمیں دنیا ءِ بازیں ملک ءَ شپ ءِ 12 بج ءَ آزمان روژنائی ءَ چہ رژن بوتگ، وہدے کہ دبئی ءِ برج خلیفہ ءَ لائٹ شو برجم دارگ بوتگ کہ ایشی چارگ ءَ سرجمیں دنیا ءَ چہ لکاں مردم ساڑی بوتگ، وہدے کہ فلسطینی ءَ گوں یکجہتی ءِ درشانی کنگ ءَ بازیں اسلامی ملکاں نوکیں سال ءِ مراگش معطل کنگ بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ 2023 ءَ خیبر پختونخوا ءَ بندش جتگیں گل تحریک طالبان پاکستان ءِ 470 ناشرکار جتگ۔ سیکیورٹی واکدار ءِ ردا سال 2023 ءِ نیام ءَ 1385 انٹیلیجنس بیسڈ آپریشن کتگ، اشانی تہا 470 ناشرکار جنگ بوتگ۔ درست ءَ گیش گریچانی وزیرستان ءَ 178 ناشرکار جنگ بوتگ۔ زرباری وزیرستان ءَ 104، پشاور ءَ 10، سوات ءَ 9، بنو ءُ ڈیرہ اسماعیل خان ءَ 45، لکی مروت ءَ 32، خیبر ءَ 23، بنو ءَ 16، باجوڑ ءَ 14، ٹانک ءَ 11 ناشرکار جنگ بوتگ، وہدے کہ ناشرکار ءَ چہ 776,323 رائفلز، 42,388 ایس ایم جیز، 13,771 مزنیں مشین گن، 8,013 کسانیں مشین گن، 12,500 ءَ گیش ایم ایم گن، 4510 مارٹر گولا، 742 دستی بمب ءُ 600 ءَ گیش راکٹ لانچر دزگرگ بوتگ۔ سرکار ءَ آؤکیں دو ہفتگ ءَ داں پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد برجاہ داشتگ، وہدے کہ گاسلیٹ ءِ تیل ءَ 2 کلدار 19 پیسہ یک لیٹرے ءَ کمی کنگ بوتگ۔ خزانگ ءِ وزارت ءِ ردا 15 جنوری 2024 ءَ داں پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد برجاہ داشتگ۔ پیٹرول 267 کلدار 34 پیسہ ءُ ڈیزل 276 کلدار 21 پیسہ ءَ رسیت، وہدے کہ گاسلیٹ ءِ تیل 2 کلدار 19 پیسہ ءِ کمی ءَ چہ 201 کلدار 16 پیسہ یک لیٹرے بوتگ۔ لائٹ ڈیزل ءِ نہاد 1 کلدار 11 پیسہ ءَ گیشی کنگ بوتگ۔ کراچی ءَ پاکستان نیوی ءِ کیڈٹس ءِ جوانیں پاسنگ آؤٹ پریڈ برجم دارگ بوتگ۔ نیول اکیڈمی ءَ 120می مڈ شپ مین ءُ 28می شارٹ سروس کمیشن کورس ءِ پاسنگ آؤٹ پریڈ برجم بوتگ۔ Chief of the naval staff admiral نوید اشرف ہاسیں مہمان بوتگ۔ پاک فوج ءِ ربالکار ءِ ردا کمیشن گروکیں ہشت افسراں، 12 زالبول ءُ 28 دوست ملکانی افسر ہم ہوار بوتگاں۔ نیول اکیڈمی پاکستان ءَ بحرین، سعودی عرب، عراق، سری لنکا ءُ فلسطین ءِ کیڈٹس ہم ہیلکاری ءَ گون اَنت۔ مراگش ءَ تران کنان ءَ ایڈمرل نوید اشرف ءَ غزہ ءِ جاور ہال ءِ سرا بژن درشان کتگ، وہدے کہ کشمیر ءِ زوت ءُ یک وڑیں گیش ءُ گیواری ءِ سرا ہم زور داتگ۔ آئی ءَ گوشتگ کہ ایمنی ءِ واہش مئے نزوری سرپد بوگ مہ بیت۔ آئی ءَ جوانیں کار ءُ کرد پیش داروکیں افسر داد ءُ سوغات ہم داتگ۔ I must remind you that you have chosen a profession to serve your motherland, which demands unwavering commitment, singleness of purpose, and even the ultimate sacrifice. ادا زوری ءَ گونڈیں بریکے، بریک ءَ چہ پد گیشتریں ہال ءَ گوں ساڑی بئیں۔